መንፈስ ቅዱስ አማኸልና አሎ ናይ እግዚአብሔር መንፈስ አማኸልና አሎ بناي ملخو حيلنا يا ماخلنا له بناي محرت حيلي يا ماخلنا له بناي فوس حيلي يا ماخلنا له بناي رديت حيل ماخلنا له نحدا سبك እግዚአብሔር ክረድ له ما ماخلنا له نحدا سبك حجز له من اي ጎይታ መንፈስ ماخلنا له لا باجيلا ربادي على بلا بادي انا لا بلا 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 እግዚአብሔር ይመስገን አንሳብ በግርዳ ተጠቁኝ ብልና ብዘለና ያቦታ ጽሊና ቁርብ ደቃይቅ እግዚአብሔር ይመስገን በእውነት ሎማ አንተ ነፍስክ ትፈወስያ ናይ ስጋ ሕማም ናይ ስጋ ማዕሰርቲ እግዚአብሔር ሎም ክፈውስ ይኽብርና አምላክ ይኩን መንፈስ ቅዱስ ክፈውስ ሎም እግዚአብሔር ዝተመስገነ ይኩን ፈውስክ ሓልፊ በማእኸልና ናይ ጎይታ መንፈስ ሃሌሉያ ብናይ ፈውስ ኃይል ሓልፊዩ بناي فوس حيلك حلفيو لو ما حدث بكفوسيو لو ما حدث بكاب حمام كنا قفيو لو ما حدث مع صرتك بدقيو لو ما حدث راجي لابانيا صبرادي لابانيا زو بلا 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 فوسيغون باسم يسوس حمام زبله مع صرت زبله حمام زبله مع صرت زبله كاب أجانب تزخونه كاب شيطان زخونه كاب نايت علمات عالم زمته بقولتها بيسوع سبين نقل بيسوع كريستوس سبين نقل بيسوع سبين نقل أبسجاز الحمام أبسجاز الحمام لو ما بقولتها بيسوع سم ناي كلت حمام بقولتها بيسوع سم يفوس أبتشقراز الحمام ناي مهتن حمام بقولتها بيسوع سم فوسيغون بالسلطان ود عملاق فوسيغون بقولتها بيسوع سم فوسيغون وارابادا لابجانا ماديلا باراديا فوسيغون بقولتها بيسوع سم أبي داوز الحبت أبي قارز الحبت لو مين لعن بيسوع سم لو بقولتها بيسوع سم لعن قدام الكان آمين بل قدام الكان ناي قولتها منفس الله رجابانا مساكارا باديا يسوع كريستوس سم يسوع كريستوس سم يسوع كريستوس سم يسوع كريستوس سم رديت قبل علي يمطع صقا قبل علي يمطع صقا قبل علي يمطع حيل قبل علي يمطع قبات قبل علي يمطع من نقاف يقول بيسوع سم واجي لاباديانا سابرازيا لاباديا بقولتها بيسوع سم بقولتها بيسوع سم ناي እግዚአብሔር رديت قبل علي يمطع ناي እግዚአብሔር صقا قبل علي يمطع حرنت يكون فوس يكون مغوس يبزح الله هاليلويا صلي بجاكم لكم ايتم حلال فوز منفس زي صلي بيسوع كريستوس እግዚአብሔር አምላክ ማኸልና له ናይ ጎይታ መንፈስ ማኸልና له ማራባዲና ማዲያ ለቦሺራ ባዳላ ባጋላ ባዲና ማራ ባጋላ ባዳራ ባጋላ ባዲና ማጋራ ባዲያ የሳቦስም ካይባረክ ሞጎስ ይብዛሐላ ሞጎስ ይብዛሐላ ሞጎስ ይብዛሐሉ ጸጋ ይብዛሐሉ በጎይታ በኢየሱስ ስም ጸልያለሁ አብልዕሊና እግዚአብሔር ሞጎስ ይምጣ አብልዕሊና እግዚአብሔር ረድኤት ይምጣ ምን ድጋፍ ይሁንሉ حرنت يخونلو بقولتها بيسوع سم ما نيوم እግዚአብሔር አጋንንታው ማሰርቲ አጋንንታው መጥቃቲ እግዚአብሔር ናብ ህይወቱ ናብ ናብሩ ናብ ቢዝነሱ ናብ ጥዕኑ ዝላክ ዘበለ በቆይታ በኢየሱስ ስም ተገልበጠ ይሁን በስም ኢየሱስ ይገልበጠ ኦ ኢየሱስ ሃሌሉያ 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 مغوس أملاخ مغوس أملاخ مغوس أملاخ يبزح الله يس نايك زيابير مغوس يس نايك زيابير مغوس يس نايك زيابير مغوس يس نايك زيابير مغوس زيابير مغوس كابل عليه يمصح مغوس كابل عليه يمصح قبل عليك زيابير أزري وازبولو مغوس يبزح الله مغوس يبزح الله كبري يبزح الله راشي لاباديا لاباديا لامانا مادي ربي لابانيا رغبانا سيلامانيا آمين. نالبات أبزح مكم بتا أداكم بورسكي أبزح مكم بتا حكاي ما يكونوني أبزح لكم بتا ناي قويتا منفس لهم بناي فوس حيلك حالف دليل الله قديم لكم من حواتي قديم لكم من أبزح مكم بتا قبرو أملاك نقلي حجي أملاك نقلي بقويتا بيسوع سم حمام كده قال እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ሃሌሉያ ነቶም ባይ ዘአመኑ ድማ እዚ ተአምራት ዝክስዕቦም ይል መጽሐፍ ቅዱስ
بالسماء أجان تخوتيهم بحدش لسان كزاربيهم هاليلويا أداوم أبحومات كم بريهم نساتهم كحاوية من إكزابير كان بقويتها بيسوس سم حمام زبل حجي يلعن بيسوس كريستوس سم يلعن كبحاوي يلعن كبحفتي آمين. جابير سبس كني يقول. هانت سب الله خي بقى أمون قصبات كونك جنا أب كونفيجن زل خي. نيمان دي خبل نتسقام نقدم دي خبل ندحريت الكي بحسب تواتيركي صور كبيدكي نمن كم تزارب تفيك زلو سب الله خي وعلى نستيتي أخي زابير كم زيب لك الله هاليلويا والي أنا مساخي بلك الله والي أنا مساخي ما قد خبرك ما قد خريك بلك الله زابير استمسكني يا نتصادق زخون ما قد له وق زابير ما قد تصادق قنعيلو مصحف قدس نتصادق كا ما قد تدالو ولي خايلو ما قد خدالو ولك بلك الله موصيخ جبريل كيب لك الله هاليلويا هاليلويا تقولو زغل كلو مساي تقولو زغل كلو مساي تقولو زغل كلو مساي انت يا فرحان نفسي يا فرحان نفسي انت يا فرحان نفسي تقولو زغل كلو زمرو تقولو زغل كلو مساي تقولو زغل كلو مساي انت يا فرحان نفسي انت يسقان نفسي تقولو زغل كلو مساي تقولو زغل كلو مساي تقولو زغل كلو مساي انت يسقان نفسي انت يفرحان نفسي انت يسقان نفسي نمسكنك لنا اب سماينا مدرن ملؤ سلطان زلكا أب زبنات كل دما بينخا خبير كان تفريقان تنبر قدوس እግዚአብሔር አምላኽና نخبرك لنا بملخو بناي فوس حيل يا ماخلنا ስለዘለኻ አዚኻ ተባረኽ አዚኻ ተመስገን ማዕድ ቃልካ ባርከልና በቃልካ ተዛረበና በቃልካ ፋጥነና በቃልካ ጸናናና በቃልካ መገድና እግዚአብሔር አርኤና በቃልካ እግዚአብሔር ንውስጥና ተዛረቦ دمن سجان يزارب دمن سجان كايسمع كل خم منفس كايخونلنا تصلي الله خزنك خزك زي أبير أملاخ حنت سبق على كتفوش أخت وتخبز جوبا تصلي الله دواري خارد عني سلا كلنا جرسم كاي بارخ يسوع كريستوس نجزي أبير تقعيت إلى التخنو بينا أبزلنا يا أبو تهنك متنا نجزي أبير استمسكنا يكون يسوع كريستوس كوي تاي نكو عبد حنا بيت نجزي أبير متأهم إذا بيت سلاميو إذا بيت فوسيو إذا بيت عرفتيو أبيت أملاخ عرفت الله أبيت أملاخ فوس الله أبيت أملاخ
አሜን ምጽንን አይዘሎ አሜን ሶሙን ሙሉ በትሰምዕ ጸንሕ በትገለኽ ሰምዕ ጸንሕ በትገለኽ ይብሉኻ ኣብዚ መጽኻ ግና ከምዚ ክነምልኾ ጽናሕና እንዳምለከኸት ከይድ ከለኻ ናይ እግዚአብሔር መንፈስ ከዓኒ ታይገብር ማለት እዩ ፈውሲ ይገብር አሜን ኣብቲ መንፈስ ጎይታ ዘለዎ ኢል መጽሓፍ ቅዱስ ኣብ እንታይ ኣሎ ኣይሰማዕኹን ኣብዚ ጥራይ ሓርነት ዘሎ ሲኤንኤን ድሕሪ ክሰማዕ ኢልካ ሓርነት ኣይበካኒ እንድሕር ቴሌቪዥን ክሰማዕ ኢልካ ሓርነት የለናኡ ፍርሃት እዩ ዘሎ ኣብቲ መንፈስ ጎይታ ዘለዎ ኣብቲ ህላውነት ኣምላኽ ዘለዎ ኣብቲ ናይ እግዚአብሔር ጸጋ ዘለዎ ቦታ ግን እንታይ ኣሎ ኣተበልዎ እንደኒ ናይ መንፈስ ሓርነት ኣሎ ናይ ስጋ ሓርነት ኣሎ ናይ ኣእምሮ ሓርነት ኣሎ ብኩሉ እግዚአብሔር ሓራ ይገብረካ ነቲ ጎንኩም ዘሎ ሰብ ንቤት ኣምላኽ ንምምጻእ ኣይትተሃከበልዎ አሜን ወረዳ አምላክ ይሁን ለማዓንቲ ንመሃሮ ትምህርቲ ወይ ድማ ሎሚ ኣብ ልበይ ዘሎ ቃል አምላክ ወንጌል ሉቃስ ቀዳማይ ምዕራፍ ጥቕሲ 5 መውጻለይ ብሩኽ ሓወይ ወንጌል ሉቃስ ቀዳማይ ምዕራፍ ጥቕሲ 5 ጸሎትካ ተሰሚዐ እሞ ኣይትፍራህ አሜን ባበሉ እንታይ ከተሰሚዐ ጸሎትካ ተሰሚዐ እሞ እንታይ ትግበር ኣተበልዎ እንደኒ ጸሎትካ እንታይ ኮይኑ እዩ ንባዓትካ ተራእዩ እዩ ኣብ ቅድሚ እግዚአብሔር ጸልኻዮ ኣብ ቅድሚ እግዚአብሔር ዝነብዓኻዮ ኣብ ቅድሚ እግዚአብሔር ድማ ዝተማህለልካዮ ምህለላ ተሰሚዐ እሞ እንታይ ትግበር ኣይትፍራህ ዳና ሓወይ አንቶይ ዘንብቦ ዝነበረ ጥቕሲ እንታይ ኢሉና ኣነ እግዚአብሔር እንታይ ብሳኻ ብስምካ ፀዊዕካ ተበጀካ እስኻ ናይ መን ኢኻ ናተይ ኢኻ ስለዚህ ኣይትኹን ንምንታይ ብእግዚአብሔር ኣይትፍራህ ዝብል ዘፍርህ ነገር ስለ ዘሎ እኮ እዩ ንዝፀገበ ሰብ ብላዕ ትብሎ ዲኻ ንመን ኢኻ ብላዕ ትብሎ ንዘይበልዐ ሰብ ንዝፀመየ ሰብ ኢኻ ኣይትፍራህ ትብሎ ድማ ንዝፈርህ ሰብ ኢኻ ብፍርሃት ዝተኸበ ሰብ بسكات استخبسب دقي انتاي كخونيو حداري انتاي كخوني بزنس انتاي كخوني طعنا انتاي كخوني نابرا انتاي كخوني دقي انتاي كخونيو دقي انتاي كخونيو قال لكم دق بصيحكم اللهم بريز جاد هيوتا اجوي من ما يكون جابر تبارك يكون قلت له امين امين ندبلو انتاي تكون انت هونكا ጸሎትካ ተሰሚዐ ጥቕሲ 5 ጀሚርና ክነንብብ ኢና ብዘበን ሄሮዶስ ንጉስ ይሁዳ ኣብ ክፍሊ ኣብ ዘካርያስ ዝበሃል ካህን ነበረ ብዘበን ሄሮዶስ ንጉስ ይሁዳ ካብ ክፍሊ ኣብያ ዘካርያስ ዝበሃል ካህን ነበረ ካብ ዋልድ ኣሮን ከዓ ኤልሳቤጥ ትበሃል ሰበይቲ ኣተንብቡ ለይ ባምሳይ ሳይ እንደንብቡ ነበረቶ ክልቲኦም ከዓ ኣብ ቅድመ ኣምላኽ ጻድቃን ካይፈርሕዮም ባ ንእግዚአብሔር ዝፈሩ ሰባት ካይፈርሕዮም ንእግዚአብሔር ዘገልግሉ ሰባት ካይፍተኑ እዮም እዚ ቃል ዝኽንብቦ ከለኹ ብጣዕሚ ገሪምኒ ዘካርያስ ካህን ይዳና ሓወይ ካህን ጥራሕ ዘይኮነ ከዓኒ ኣብቲ ውሽጢ ቅድስተ ቅዱሳን እናኣተወ ዝዓጥን ናይ እግዚአብሔር ኣገልጋሊ እዩ ግን ፍርሃት ነይሩዎ እየ ዝብለካ ዘለኹ ሰምዓን ዘለካ ዶኒ ገለገሊኹም ንምንታይ ኣነ በዝሓልፍ ዘለኹ ንምንታይ ሓዳረይ በዝሓልፍ ዘለኹ ንምንታይ ከምዚ ዓይነት ፈተና ረኺብኒ ንምንታይ ብከምዚ ሓልፍ ኣለኹ ንምንታይ ከምዚ ኣጋጢምኒ ትብሉ ሰባት ኣለኹም ዘካርያስ ካህን ነይሩ እየ ዝብለካ ዘለኹ ዝገርም ነገር ካ ክነግረኩም እየ በዓልቲ ቤቱ ኤልሳቤጥ ከዓኒ ካብ እንዳ ኣሮን እያ እንዳ ኣሮን እንታይ እንዳ ኣሮን እሞ ናይ እግዚአብሔር ሰባት ሲፈርሕዮም እወ ናይ እግዚአብሔር ሰባት ሲፍተኑ እዮም እወ ፈተና ክንሓልፍ ንኽእል ኢና እወ ይሕለፍ ፈተና ኣሎ ፈተና ግን እንታይ እዩ ዘሎ ኣይትፍራህ ኣነ ኣብኡ ምሳኻ ኣለኹ እዚ ካህን እዚ ካህን እንዳበልኩኹም
ሰበይት ጓል ካህናት ያ ሕዋታ ካህናት እዮም ዓሌታ ካህናት እዮም እንደገና ኹላይ ኣብ ቅድሚ እግዚአብሔር ከዓ ጻድቃን እዮም ነይሮም ብኹሉ ትእዛዝ እግዚአብሔርን ሕጋጋቱን ብዘይ ጉድለት ብዘይ ኣበር ዝነብሩ ሰባት እዮም ነይሮም ግን ኣብ ህይወቶም ሙሲሓወይ መኻንነት ዝበሃል ሽግር ነይርዎ ሓደ ግዜ እግዚአብሔርን ኣሰራርሑ ይገርመካ እዩ ንኣምላኽ እንዳገልገልካስ መኻንነት ንኣምላኽ እንዳገልገልካስ ፈተና ንኣምላኽ እንዳገልገልካስ መከራ ጸሎታን ውሕዮም ብዙሕ ግዜ ጸልዮም መልሲ የለን ብጣዕሚ ዝገርመኒ ግና እዞም ሰባት እዚኣቶም ጸሎቶም ኣይተመለሰን ኣብ ህይወቶም መኻንነት ኣለዎም ኣብ ህይወቶም ስእነት ኣለዎም ኣብ ህይወቶም ጉድለት ኣለዎም ኣብ ህይወቶም በቃ እዚ ዘይባሃል ሰብ ዝፈልጦ ዓለም ዝፈልጦ ፈተና ኣለዎም እዚኣታ ኤልሳቤጥ እኮ መኻን ዝበሃል ነገራት ኣለዎም ኣብቲ ጎደቦኦም ኣብቲ ዙርዮም ኣብቲ ጎረባብቶም ግን ንኣምላኽ ዘፍቅሩ እዮም ነይሮም ንኣምላኽ ዘገልግሉ እዮም ነይሮም ንኣምላኽ ዝፈትው ሰባት እዮም ነይሮም እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ኣሜን ፈተና ክበዛሓኩም ከሎ መሊስኩም ቤት ኣምላኽ ምፁ ኣሜን እስክበሉ نحن فتنا بزحكم صلاتكم تبزح زلك بقى إذا ما هبز بحال يلا عمين بدن براس حوي مالسك أخا صلاتك تنوحهم مالسك أخا نبيت أتو نبيت مقدس أت عمين أتعمين دبلن متعب قدس دغرنا خلص كملوا ما دخ كملوا ما دبلو كملوا ما دخ عرب صلات متي مالتي كملوا ما دخا سنبت مصي مالتي كملوا ما دخا بايبل ستاد خيد مالتي كملوا ما دخا ان عطنا خلص بلك مصحف قدس بحد صقع اسم الاخ صنيحو بيسوس ملاك كغوان فكايو بحد غزي اب حد بوتا بدنجت نا اغزابير ملاك غوان فكايو تراشيل كا مغدخا تراشيل كا صلوت كا قصل تراشيل كا اغلغلت كا قصل كعطن يلو مساعتوس ملأخ እግዚአብሔር ጸንየው ቀዲቦ ጸንየው ዘካርያስ ሲልዎ አሜን ጥቅሻዓተ ንቀጽላ ጥቅሻዓተ ኤልሳቤጥ መኻን ነበረትሞ ولد أي نبرو من كل يوم دم حالتهم زحلف أرجوتي نبرو شمونته كون دم بترى وقولوا أبكد مع أملاح قبر خير الناس كقبر كله ها كملوا ما دو كهنات نبيت مقدس أملاح أتيو أتان كعتن بعج عبد حو عسرته بتجزء أتان كله تبزح حزبي بوجع أخويني يتصل نبره ها بتوجن يمان مسوعت عندما بيناي سكبوجن يمان بلو هند بتكوي أنا فكك زعبير هند بتكوي تخاخم لسوق زعبير هند بتكوي نبتع نخاخ متسق زعبير هند بتكوي نبدك خاك زعبير كمتس كي تتصبح هاي يخل خاكو زعبير دبخ قبل خلنا عملاق يكون السكو بكا سنبتي لو ما عندي دان خزمري داويد كسبخي لي متسكوني بكا سنبتي كملوا ما دو مالتي ግን ሓደ መዓልት ኣሎ بدينك تسكبلو بايزو وين እግዚአብሔር አስተራራح ቆሚ بزي تصبخ يا مقديو ابراهيم معرف حدا خزارب كله املاخ يلو بزح سعن ببزح مقدن نبوتاتنا تزاربهم يلو نا እግዚአብሔር መንገድ ዳው نحوي بزح بحت مقدد አይتصبيون እግዚአብሔር نا እግዚአብሔር መንገድ بزح نا እግዚአብሔር አመጻጻ بزح እስኻ ሰንበት ክጽበይ خلኻ ንሱ ዓርብ ይመጽእ እስኻ ዓርብ ክጽበይ خلኻ ንሱ ቀዳም ይመጽእ እስኻ ቀዳም ክጽበይ خلኻ ንሱ ከይ ሓሰብካዮ መደቀስኻ خሎ ይመጽእ እንታይ ኢሉ ዝገርም ቆይ በትወገን የማን እስከ በትወገን የማን በሉ እሱ እኮ ያዕጥን ዘሎ ትመልአክ አውጸኒ መልአክ እግዚአብሔር ቃ ደው ይሉ ተራእዮ كبرنا أملاك يكون قصل اللي شعو زكرياس الأشعو
ዘካርያስ ከአርኢ ወሰን በደፍራቱ ወደቆ አስተሰለሰ እቲ መልአክ ድማ በሎ ዘካርያስ ጸሎትካ ተሰሚዕልካ ይሞ ኣይትፍራ أنا كلهم نحدث بكي ملقت زلندي نحدث ملقت زلندي أي تفرح صلوتك تسمع الكايو أي تفرحي صلوتك تسمعي أي تفرح እግዚአብሔር صلوتك أبتشلفو أكيبولو نبعتك أكيبولو እግዚአብሔር حالف جزء من ماركل ده نيجي أبير جزء لكم إيه نيجي أبير جزء زبالالله نيجي أبير ساعات زبالالله نيجي أبير أوان زبالالله نيجي أبير تان تيبل زبالالله قدسان هواتي من فساو علم فاستفر زبالالله من فساو علم بجزء يخلو ببلان يخلو ببروغرام يخلو እግዚአብሔር በፕሮግራም ይሰራህ በህይወትና እግዚአብሔር በዓላማ ይሰራህ በህይወትና እግዚአብሔር ጊዜ አለው መጽዮ ታይልዎ ዘው ሰባት ያቶም እኮ አሪጎም ማዓልቶም ሓሊፉ ወዲዕም ዳርጋ ከተንብቦ ከለኩም ታሪክ ዘካርያስ ረሽዑ ወይ ጸሎት ዋላ ገለገለ ሰባት ጸሎትኩም ትረሳኹም ሰባት ኣለኹም ካብ ብዝሕ ዘይምላስ ተላዓለ ሓደ እዋን እግዚአብሔርና በህይወትኩም ክመጽእ ሓደ እዋን እግዚአብሔር አጀንዳኩም ክምልሶ እዩ ፋይልኩም እግዚአብሔር ክግንጽሎ ይኽብርና አምላክ ይኹን እንታይ ኮይን ጸሎትካ ተሰሚዕ ልካ እዩ እሞ ኣይትፍራ ትዝክርዎ ማርቆስ 50 ምዕራፍ